والله بيها برد هسه مال عركة، واحد يدفي نفسه شوية بيه. تقولون شباب؟ اي والله بيها عركة هسه 20 واحد نكدله. 20 واحد ها؟ لا 20 قليل. لا هم اي هم صح 30 يا راد 25 30. اي هم هيجي. هو هم كل واحد خمسة. هو هم يلا 7 لك 7 دانشور. ايه هيجي. ضايج والله ضايج. شو نسوي هسه؟ ماكو فد واحد هسه الدنيا ماكو فيها واحد. رجال شباب. هلا. كنت ادوركم قلت يمكن. Yeah. See me when I'm coming, yeah. Down for you, yeah. Yeah. Jag lägger ner en text för folket där ute, för alla mina grabbar som står emot snuten. Jag längtar tills den dagen världen förstår vad folket på denna världen genomgår. Jag står här själv, blazar upp en etta. Jag vill upp till himmelen men dörrarna är stängda. Jag hoppas som fan Gud förlåter mina fel. Rosengård, ghetto, jag kan inte vara snäll. Måste hustla, kaffa, plocka från andra. Jag svär på min mamma, jag växte upp med braddar. Staten blir arga för jag rånar folk på stan. Jag frågar, när ska jag få min barnbidrag? Och det är klart, jag måste sno hela tiden. Jag får ju inga pengar, ha, sånt är livet. Att få ni svaret, ni ville jävlas. Det enda ni tänker på är att äta. Såklart jag förstör, såklart jag blir en brottsling. Fan vad ni tycker, ingenting är konstigt. Det kommer alltid vara lagligt att röka på. Sätt in mig i en cell, jag skiter i en dag. Ni går för långt. اضرب الطلقة يجي تلوف شوية يا حبيبي. هذا يمكن صوت من السلاح مالتك. لك اظل اعدل بيها، لك اضرب الطلقة زي تروح بالبداية عدله بعدين تلوف شوية تسوي لي شوية. مو انت دائما بالسكينة متعلم تتعارك. اي انا بالسكينة خفيف. لكن ضرب واحد منا هاي. كانوا وياي. يا ابا انا ما كنت باوعت لكم من هناك من وصلت اجيت قلت لكم ما تريدون شيء وهاي. اي اتذكر كان صاير وقتها. ما اعرف. شكو ماكو. والله كل شيء ماكو حبيب قلبي. يلا لازم انا اروح. وين؟ يلا حياتي. يلا حبيبي. على رزقك؟ اي لازم. ذكرنا بقى. ان شاء الله. مو هذا الولد خوافي شوي تعرف طنطا. حصلوها يعني؟ لا اي قال لي تعال هم 20 نفر هاي اخاف ياخذون الاسلحة وكل شيء من عندي وياخذون فلوس. كفو كفو يعني شوي اوقف وياه على مود لا يسوي شيء. يلا حبيبي يلا. تحتاج شيء بس رن مسوي. شنو تحتاج شيء وانا كافي الا 20 على كل يعني هذا الاسبوع بس. تدري يلا حياتي يلا. جدع هذا والله زلمة يشبعهم كتير يجي زمان. انا حضرت العركه ما تفرجت انا على اساس اروح اشارك بوقتها. لك شفتهم 15 واحد. ما قبل شيء. لك معود وقفهم بيد واحدة وقفهم. خرابي والله. يقول له معود تعال تعال خلينا نتعارك ماكو. يقول له ما خلصوا. هم كانوا 15 7 من عندهم ما اعرف 6 طفروا. وقتها 14 وصل 15. نعله. يلا لا الزلمة هاي. شنو الصوت؟ لا شنو الصوت؟ بويا بويا لك ويلكم بويا حيدر ويلكم موتوني ولك اخ لا تشيل ولك موتوني ولك موتوني بحياتي ما بكر. من هم؟ معروف هذول اهل الاسلحة. متعارك هذا وينهم؟ يا لبسوه لبسوه. شو مسوي؟ خرب ابويا. هذا منو هذا؟ انا همام. همام منو هو؟ شو تريد ذوقهم والله يجوا ولا كم واحد؟ كم واحد؟ ولك ولك 20 ولك ابويا ابويا ولك فوق ال 20. والله بطني كم واحد؟ ولك اشكرك لا يجوا ولك لا منو ما يجوا؟ ليش وراك؟ ولك اشكرك خل اشوف صديقي وين ولك وراك هم؟ ابويا اي اكو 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 موجودين؟ لا بعدهم صوت بعيد اصلا بعدهم اللي سوى صار بالضبط. موتوني خبروني اخويا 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 ولك يا لك ردموني ولك نتعارك وياهم نروح؟ تعارك؟ تعارك؟ يلا. جايب سكينتك؟ اي جايبه جايبه مسدسك؟ وياي. انا جاي مقربة مالتي. دليني على المكان، انت روح على اليمين. يعني. نلبش لك ابو ابو. اسقطهم. ننعل والد والديهم. اجيبه عشان تقول لي وين؟ ندل المكان. طرشوا لك اليوم، لك يوم اطرش جدهم. حيدر. تندل المكان، تندل المكان. اذا ايه مكان تندله. منو؟ قاعد اتعاركوا وياه. منو؟ لا يا سيدي، واحد من زرقاك، الزرقوك اللي ضربوك، اللي طرشوه. تندل المكان. ابويا قام يوجع، اقول لكم لا تحسون بي ابويا. شو يسوون بي ذولا؟ وين مسجد؟ وين؟ دلينا المكان هسه شوي. هنا؟ هسه راح ننزل منه وبعدين. إيه، تروح على اليسار. okay. ايه. ايه. تشوفوا هم قاعدين على الركب. كم واحد هم تقريبا؟ بال 20 نفر. قد؟ 20 نفر. تسمع اخواني؟ طلع سكاكين اخوان. يلا. حضروا. يلا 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 شباب، يلا جايين. حضروا حضروا. جايين. اه اخويا، يلا ابو لك، يلا. يلا يلا. ابويا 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 معايا ابويا، جايين على ابوك ولا على ابوك الماي. ولك جاي ناظر انت. ولك صدق قالوا انا بوخه. ولك انا بوخه. وعوف الجيش، يا جيش راح يشتغل حتى زباله مغبي. ابويا ابويا. شاف اختي ابويا، شاف اختي، شاف اختي. عزنا شاف اختي. حتى اشوف شيء. قلت له روح روح يما. يما حيدر، وين حيدر؟ دلوني درب حيدر، دلوني. دلوني حيدر، دلوني. ويا 20 دولار لك عشيره كامله. شاف اختي يا. ورطنا ورطنا. لكن من الانترنت جايبه. انترنت. هذه بلاش والله بلاش. وين حيدر؟ دلوني. هاويكم شباب. قلت له انا شو مالك هذيك؟ شيء ولا حتى اسمع ردكم. احنا المشعوذة ترى توقع اذا ما تسمع كلامنا. ادخلوا والكل يفهموا اسألوا اللي صار من وقف قدامنا. احنا المشعوذة ترى توقع اذا ما تسمع كلامنا. ادخلوا والكل يفهموا اسألوا اللي صار من وقف قدامنا. اطفال داخله للساحه وما تعرف شنو flow، شلون توقف قدامي انت يا حلو. وانا داخل اتفاهم وياك بالادب يا تضعه، اهز راسك انا وراها اطق مرضعه. جايك باسلوب جديد حديث. ايه بعد. طبعا شنو هاي العركه سمعت؟ يا عركة. ما سمعت بيها؟ سمعت مقتولين ما اعرف شنو. هذا شنو قال لك مقتولين؟ ما سمعت. منو قال لك؟ سمعت والله. بابا مقشمر عليك دبشناهم دبش 40 واحد كان 40. اكثر اكثر حبيبي كانوا يخافون. انا سمعت مقتولين ما اعرف شنو. لا يابا جوي هم كلها عود على اساس يعني الاسلحه واي، احنا بس بالسكاكين عليهم. جاي يحكي هذا. بس لا خبز يابا. شباب هذا ايش بيه؟ منو هذا؟ هذا دانشو. هذا دانشو. والله. دانشو. هذا ايش بيه؟ حبيبي هو ايش بيه؟ ايش بيك؟ عركي عركي. شنو؟ عركي ويا ولد. اوقف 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 اوقف. شو يحكي هذا؟ عركي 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 بوكسات. اوقف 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 اوقف. حبيبي احنا الولد دا ينتظرنا، يلا معكم شغل، يلا الو. جايينك يلا حبيبي. يلا bye. يلا احنا جوعانين هم. يلا يلا يلا. عركي عركي عركي. مع السلامة. انا ابويا صحي. لا عركي عركي.